السلام علیکم یار، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھا، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے رہندے لوفر منڈا آفیشل۔ اڄ جیڑھی ہستی ٻیٹھی ہے، تساں پہلے تے تعارف کرݨ دی ضرورت کائنی، ڄاݨدے ہوسو۔ السلام علیکم غفار بھائی۔ وعلیکم السلام، کیا حال ہے لالا؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ ٹھیک، الحمدللہ، تساں ٹھیک ہو؟ اللہ پاک دا کرم ہے، اپݨا حال جو خیریت ہے؟ بالکل ٹھیک۔ سب کولوں پہلے تاں شادی مبارک۔ خیر مبارک تھی ڳئی سئیں۔ ساݙی شادی دا پہلا انٹرویو ہے جیڑھا تساں کریندے ہو۔ اچھا، اے ساݙی خوش نصیبی ہے پچھے۔ اچھا، شادی ہے، میں پہلا سوال شادی دے بارے پچھساں، لو میرج ہے یا ارینج میرج ہے؟ بس اے ہک سارے خاندان the system تھیا ہوندے نا، جوں ہی بندہ پیدا تھیندے، بس چاچا ماما، بس او فیملی they وچ سئیں، کوں اوندے نال منگݨا کر ݙتا، اوں کوں اوندے نال کر ݙتا۔ پچھے لو مو تے اے چیزاں کائنی ہوندیاں۔ بس اساں کریندے سے اپݨے خاندان دے وچ اور اپݨے خاندان دی پیو ماء اور اپݨی فیملی دی مشورے دے نال کریندے سے۔ جی، جی۔ تے یوٹیوب تساں کݙݨ سٹارٹ کیتا؟ یوٹیوب کوں میکوں کافی عرصہ تھی ڳیا، تقریباً 6 سال کنے 7 سال تھیندے پئے۔ جی۔ تے پہلے تساں جیڑھے ڈرامے بݨیندے ہاوے، آر جے مہوش نال بݨیندے ہاوے، ہݨ کیوں نہیں بݨیندے؟ بس پہلے بݨیندے ہاسے، انہاں کوں وی ٹائم ہا، ساݙے کنے وی ٹائم ہوندا، ہݨ تھوڑا مصروفیات زیادیاں تھی ڳئن۔ کجھ اساں آپ وی پچھوں تے تھی ڳیوں، ہوں ویلے ہک نواں نواں شوق ہوندا، ہک جذبہ ہوندا ہا، جی۔ کم کرݨ کوں دل وی آہدا، ول ذمہ واریاں وی آ ڳئن، ہݨ پچھے زندگی گزارݨی ہے، ٻئے سسٹم we ہن۔ انشاءاللہ ولا اساں ڈرامے والا سسٹم ولا اپݨا بحال کریندے سے۔ آر جے مہوش دے نال ولا ڈرامے بݨیسو؟ انشاءاللہ ضرور بݨیسوں، کیوں نہ بݨیسوں۔ اچھا، تہاݙا یوٹیوب چینل مونیٹائز ہے؟ جی ہاں، یوٹیوب چینل میرا کافی عرصے توں مونیٹائز ہے۔ انکم آندی ہے؟ اگر کم کروں، ورک کروں تاں ضرور آندی ہے، نہ کروں تاں پچھے کشے کائنی۔ فیس بک پیج؟ فیس بک پیج ہے پیا ماشاءاللہ، 1 لکھ 91، 92 ہزار فالوور ہن۔ ولا مونیٹائز ہوئی کائنی؟ کائنا، او مونیٹائز کائنی۔ وجہ؟ وجہ اے کہ غیر ملک دے بندے کوں ایڈمن بݨاوݨا پو ویندے۔ جی۔ ول جیڑھے ویلے او ایڈمن بݨ ونڄے، او اوندی مرضی ہے ساکوں ریموو کر چھوڑے، او اوندی مرضی ہے ساݙے نال شیئرنگ کرے۔ جی۔ لیکن ساکوں کہیں دے اُتے اعتماد کائنی۔ ہک ݙو بندیاں آکھیے، جی۔ میں کہ ساکوں جتنے تک اسٹامپ پیپر نہ ݙیسو، اساں اتنے تک، ساݙے کنے کوئی پروف تاں ہووے، جی۔ کل کوں تساں ساکوں ریموو کر چھوڑو۔ جی۔ ساݙے کنے کجھ نہ کجھ ہووے تاں سہی، ول انہیں اسٹامپ پیپر ݙتا نہیں تے میکوں کہیں دے اُتے اعتماد آیا کائنی۔ تہاݙی تعلیم دے بارے کجھ ݙسو ہا۔ تعلیم میری ماشاءاللہ میٹرک ہے۔ اچھا۔ میں مڈل تے ریگولر کیتی ہئی۔ جی، جی۔ میٹرک علامہ اقبال یونیورسٹی کیتی ہئی میں۔ تہاݙی رہائش کتھاں ہے، جتھاں رہائش ہووے تساں؟ میری رہائش ایہو میݙا ہمبا ہے، پہاڑ ہے، جی۔ اپݨا چوٹی بالا۔ جی، جی۔ ڈی جی خان کنے 60 کلومیٹر ہے، جی۔ چوٹی زرین کنے 24، 25 کلومیٹر، سخی سرور کنے 15، 16 کلومیٹر ہے۔ جام پور دا ݙس ݙیو، اتنا کتنے کلومیٹر؟ جام پور سردار تھی ویسی، نہ، نہ، جام پور 52، 53 کلومیٹر ہے۔ 52، 53 کلومیٹر ہے جام پور۔ یوٹیوب چینل ہک ہیک تھی ڳیا۔ جی، جی، میں سُݨیا کہ تہاݙا یوٹیوب چینل ہک ہیک تھی ڳیا، اوندی کوئی وجہ ہے؟ بس وجہ ہئی، ہوں ویلے ساݙے کنے وی کجھ غلطیاں تھیاں ہن، ولا اعتماد وی ہوندا ہا، ساکوں انہیں چیزیں دے، یوٹیوب دے پالیسیاں دا وی پتہ کائنا ہوندا۔ جی۔ نویں نویں بندے ہاسے، بس غفلت دی وجہ کنے، بس کجھ دوستیں دیاں کجھ مہربانیاں، ول انشاءاللہ ہݨ تاں اساں آپ تکڑے تھی ڳئے سے، پتہ لڳدے کون کیا ہے۔ اچھا، کوئی شعر تے سُݨا ݙیو ہا۔ شعر کیا سُݨاواں تیکوں؟ جیڑھا آ ونڄے۔ ساݙے ہتھیں قلم تاں کائنی، نصیب لکھݨا سکھاؤں نسل کوں۔ ساݙے ہتھیں ٻوہاری ہئی، نصیبیں تے پھیری رہ ڳیوں۔ واہ بھئی واہ۔ ٻیا شعر آندے یا ایہو ہک ہا؟ بس شعر تے ڈھیر آندن، لیکن ہݨ شادی دی وجہ کنے تھوڑا خوشی دی وجہ کولوں بھل ڳیا۔ کہ تساں اتنا پندھ کر کنے، سفر کر کنے ساݙی خوشی دے وچ آئے ہو، کمال محبت ہن۔ باقی میں سارے دوستیں کنے گزارش کریساں، جیڑھے دوست میکوں ڄاݨدن تے تیرے چینل کوں وی سبسکرائب کرن۔ فیس بک پیج وی ہے؟ جی، فیس بک پیج۔ فیس بک پیج کیڑھے ناں دا ہے؟ لوفر منڈا آفیشل۔ لوفر منڈا آفیشل فیس بک پیج وی ہے تے یوٹیوب چینل وی ہے۔ سارے دوست ایکوں سبسکرائب وی کریسو تے نال تلے کمنٹ کریسو، میرا نام وی لکھسو تاکہ میکوں پتہ لڳ ونڄے جو میری وجہ کنے کوئی سبسکرائبر آئن۔ ایں بھرا دا وی محنت اور پندھ سجایا تھی ونڄے۔ تے باقی محبتاں ہوسن، ویڈیو کوں ضرور شیئر کریسو۔ تے کمال مہربانی بھائی جان۔